علي جاسم صاحب الهدف الوحيد لنادي النجمه، اول اهداف النجمة في دوري روشن. كابتن، نقول لكم hard luck. يعني يمكن نقسم المباراة قسمين، الشوط الاول كان النجمة قائم، بعد نزول علي جاسم اختلف النجمه، كان هناك فرص، ايضا سجلت هدف على المستوى الشخصي. اول شيء بسم الله الرحمن الرحيم. Hard luck لنادي النجمه، مبروك النادي القادسية، يستاهلون. اول مباراة بالدوري تكون صعبة اكيد على الفريقين، اجواء مختلفه، رطوبة عاليه، دوري طويل. ان شاء الله اللاعبين على قدر المسؤولية والكادر التدريبي يقدم كل ما عندهم من اجل نادي النجمة لان يستحقون هذا الشيء، والحمد لله اول هدف لي بدوري روشن. ان شاء الله قدم العدي والافضل مع نادي النجمه، وان شاء الله بالتدريج نصعد شوي شوي بالترتيب. صحيح، ايضا الاسماء كلها جديده، تحتاج الوقت. الان عندنا تقريبا 12 يوم او اسبوعين، اكيد في امس الحاجة النجمة لهذه الفترة اللي نقول الراحة للانسجام والاستقرار. انا خلال يومين يلا جيت. هاي صار لي 3 ايام، لعبت 45 دقيقه، الله وفقني وسجلت هدف. وان شاء الله يعني اللاعبين يستوون جاي ننسجم، وان شاء الله عائلة واحدة ونقدم كل ما عندنا من اجل نادي النجمه، وتوفيق من رب العالمين. حبيبي حبيبي.